نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إن كثيرا من الأحبار والرهبان ليأكلون أموال الناس بالباطل ويصدون عن سبيل الله والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. صدق الله العظيم. سورة توبة لسم پارا صدور درشتم نمبر آیت دی فمکی آیت رکین یہودیانو اہل کتابو قباحتن بیان شو واسمد آیتن کے ہمد اہل کتابو قباحتنا ذکر کی اہل کتاب کی یہودیانو عیسیانو کی دبی علماء او دبی پیران دخلو جاہلانو ناپوی خلقنا عوامنا پہ پتوکبان پیسی واقستی او دویت میں ویچ تازت منگا دا ناروا کار دواکو دا حرام کار تاست منگ حلالو تمر پیسے را تراکی اگر پیسی بدوی واقستی اور ناروا ناجائز کار بے ہوئی دپارا جائز اور دا دین علاوہ دا حرام مال بڑھن علاوہ خلق بید اللہ رب العالمین دا دین نمن قبل وی تاسد من مرگی تیاد ہوئی دا پیغمبر دخل زمانی مرگی تیاد مکوئی ورنہ تاسد غلبانات شد تاسب تکلیفنا مصیبتنا ورسیگی کہ دا پیغمبر خبر حکمانا تو خلق بے دا پیغمبر و دا اللہ پاک دا بندگین ہم منا قول حرام مال بے ہم خونو او دا دین علاوہ سرو او سپنزر بے جمع قول او دا اللہ پاک پلارک بے نخرج قول خالی جمع قول دا ہوئی کارو دا اللہ پاک پلار کے خرج کول دا وی عادت نو اللہ پاک پر دن باندھم دا اللہ پاک پلار کے بے پل مال نہ خرج کو تو اللہ جل شانہ نبی علیہ السلام کا فرمائی کہ دیتا دا جہنم پر دردناک عذاب باندھ خوشخبری ورک کہ تاستو اللہ پاک دا دی گناہن دا وجی دا جہنم دردناک عذاب درک او پا جہنم کی بدوی عذاب سوی بیبا پا جہنم کی عبر زولی شو بیتبا دا جہنم دا اورنا دا ہن ورکولی شو او دا دوی دا تندی دا اڑخنا دیتا او دا دوی دی شاگانو تبا اللہ پاک دا ہن ورکی دا جہنم دا اور او دیتا بدوی شی چه داستاس اغمال دی چه تاسا دا فلزان دا پارا جمع کرو او دا اللہ پاک بلارا کے تاسا فلمال نخرج کرو دا غید ودنا دا فلمال جمع کی دو دا ودی تاسا دا جہنم دا عذاب وسر معلوم ادا شو کم انسان چه مال جمع کئی او دا غیر دا اللہ جل شانہ حق نہ ادا کئی انسان تب اللہ پاک دا دا مال دا جہنم دا اورس کر وٹا جوڑا بل نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی چکم انسان دا خپل مال زکاة نور گئی اللہ جل شانہ با دا دو دا دی مالنا دتا وسر مار جوڑ کی او دا بوتا پدی مرے کی دا گاڑا کے پشاک واجولی شی او دا بولا پا یو وقتی او پبل وقتی باند سر کی او دا تبوی دستا اغمالیم او دا دو دا وقتی بچی چی دا مال
مال چکل اللہ پاک حق نہ ادا کی جرم او کله یو انسان ته الله پاک د حلال مال ورکړي په جماعت کې لګي مدرسه باندې لګي په علماء طالبانو لګي د نیکه په کارونو کې لګي په یتیمانانو لګي په مجاهدینو لګي په تبلیغیانو لګي دا مال د پارا جائز دی قیامت کے بدتر دی سزا نہ ملاوی زکتی دی مال حق ادا کی مال اللہ پاک در کھڑی پدی کے در اشتدارانو در غریبانانو یتیمانانو مسافرو در دیندارو در جماعتنو در مدرسو دی حق دی مال در اللہ حق ادا کوا سادہ مال دفار سادہ پار خد وکنا حق دی نہ ادا کی دا قیامت کو رب اللہ جل شانہ پدی باندھی یہ بندہ تدعو داؤن ہوئے نو پدی آیاتوں کی اہل کتاب ہوگا تباہتن بیان شو اہل کتاب ہوتا اللہ پاک پدی سزا مولیان بولتنا روا کان روا گو پیسو اللہ جل شانہ ابھی تا سزا بل مولیان میں یا عوام میں خلق اللہ پاک دا دین و دا پیغمبر دا تابدارین بندول اللہ پاک باقی بند سزا مال بے جمع کو دا اللہ پاک پلا رکھے بے نخرج کو اللہ پاک باقی سزا مطلب مسلمان شان دادی چکل دا سے خبر ہوئی اللہ جل شانہ بیری گی اور دا سے کار نبزان ساتھ تو فرمائے یا ایوہ الذین آمنوا اے مومنان ان کثیر من الاخبار یقینا دیر جات علماء دا یہودیاننا والرہبان او دا پیرانو دا یہودیان سیانن لیاکلون اموال الناس بالباطل خامقادی بریمالنا دا خلقو پا حرام ناروا طریقے سر ویسدون عن سبیل اللہ او دی خلق بندی دا اللہ پاک دلارن والذین واکسان یکنزون الذهب جدی جمکی سرزر والفضة وسپنزر ولا ينفقونها في سبيل الله او دیدا نخرج کی دا اللہ پاک بلارکی فبشرهم بعذاب علیم فاستزیر ورکدویت پدرناک عذاب باندی یوم پاورت باندی یحما علیہا دیتا بدا عذاب ورکول شفا عورت باندی چی گرمول بشی علیہا دا اور دا مال کی نار جہنم اور دا جہنم کی فتقوى بها جباههم فدیت وداول کولشی فدی مال باندی دوید تندی اڑفنو لرا وجنوبو مودوید وجود اڑفنو لرا وظهور مودوی شاگانو لرا نفدی اور باندی با دوید تا داول ورکولشی او دیتا بہویش هادا ما کنستم لانفسکم داستاسا مال نچتا سے جمع کرو دفر زانو ندر پارا او دا اللہ پاک حق متن ادا کر فدوکو دستاسو سکے ما کنتم تکنزون عذاب دا امان چتاسو کم جمع کرو دفر زانو ندر پارا واقع